پیش کیتی۔ چاہتاں فرمائشاں سنگیاں دوستاں نیاں۔ ادھر ساتھی ہے فضل رحمان عرف مانو، جاوید اختر قریشی صاحب، شہباز قریشی، عباس قریشی، عاطف قریشی، عدیل قریشی، راجہ ناصر، نصیر قریشی اور واجد قریشی، قریشی برادرز۔ خصوصی فرمائش فضل رحمان اینڈ جاوید اختر قریشی، انہاں نی چاہت۔ اور نال ہی ناں شامل کرساں جناب ضمیر احمد قریشی، گڈی نمبر RIF 4210، صغیر احمد، شکیل احمد، جمیل احمد، سفیر احمد، عدیل احمد اور دولہا ناصر قریشی صاحب۔ دیگر جتنے سنگی ساتھی ہیں، انہاں سارے نی پسند ہے۔ اک دو اک بول اس لوک گیت نے میں تساں نے پیش خدمت کرنا۔ مشہور جی گل، شاعر نا بڑا پیارا جا خیال۔ کتنے بدل گئے ہیں وہ حالات کی طرح، جب بھی ملے ہیں پہلی ملاقات کی طرح۔ ہم کیا کسی کے حسن کا صدقہ اتارتے، اک زندگی بھی ملی تو خیرات کی طرح۔ کوئی الف تے مد کوئی نہ، کوئی الف تے مد کوئی نہ، او تیرے نال کی بولنا، تیرے ظلم دی حد کوئی نہ، او تیرے نال کی بولنا، تیرے ظلم دی حد کوئی نہ۔ اک ہور ماہیا دوستاں نی نذر۔ کوئی جوڑی پکھیاں دی، کوئی جوڑی پکھیاں دی، تے سارے تیرے بدن وچوں سرداری اکھیاں دے، او سارے تیرے بدن وچوں سرداری اکھیاں دے۔ تے انہاں دوستاں نی نذر، شاعر نی بڑی پیاری جی گل، تے آواز کچھ اس طریقے نال دتی۔ او ماڑا ہے تے ماڑا سہی یار جو ہے۔ آکھیا سجن کدے ماڑا ہے تے بے شک ماڑا سہی، لیکن اساں دا سجن تے تھیا ہے نا۔ بھائی کس طرح؟ او ماڑا ہے تے ماڑا سہی یار جو ہے، کچھ وی ہووے ساڈا پیار جو ہے۔ کیوں سوہنے دا، کیوں ماہیے دا گلہ کراں میں تے لکھ واری بسم اللہ کراں۔ ماڑا ہے تے ماڑا سہی یار جو ہے، کچھ وی ہووے ساڈا پیار جو ہے۔ کیوں سوہنے تے، کیوں ماہیے تے گلہ کراں میں تے لکھ واری بسم اللہ کراں۔ ماڑا ہے احمد قریشی صاحب، 4210 گڈی نمبر۔ ایک شعر ساڑے محترم صوفی محمد اکرم گروپ، طارق قریشی، یاسر قریشی، شوکت قریشی، وحید قریشی، ظہیر احمد قریشی، نہید قریشی، سعید قریشی، فیصل قریشی صاحب، شہراز قریشی، بابر قریشی، زہیب قریشی، خاور قریشی، خرم قریشی، طیب قریشی اور ساڑے محترم حریب قریشی، آفتاب عباسی۔ انہاں نی چاہت نے مطابق ایک شعر انہاں نے ہتھاں نال لکھیا ہویا۔ شعر کچھ اس طرح ہے۔ شعر انہاں دوستاں نے ہتھاں نال لکھیا ہویا۔ شعر لکھنا اساں دلدار حسین پاک۔ اساں دیدار حسین پاک، تنہارا مار دے نال اقتدار لٹ دے۔ فرمائشی شعر پیش کرساں فضل الرحمان عرف مانو، نصیر احمد قریشی، امتیاز عباسی، ضمیر احمد قریشی، RIF 4210 گڈی نمبر ہے جنہاں نا۔ انہاں نی چاہت ہے کہ اپنی مرضی نال شعر سنائے۔ نال ہی چاہت میں شامل کرساں معروف عباسی، ندارت عباسی کراچی، عارف عباسی، نصیر عباسی اور انہاں سارے دوستاں نا تعلق عباسی گروپ درکوٹ نال ہے۔ جیڑا شعر انہاں دسیا، معذرت نال او پورا جا ذہن وچ نہیں، بہرحال میں ملک مشتاق اور شکیل احمد قریشی صاحب، انہاں نی چاہت وچ شامل کرساں، خصوصاً بالخصوص فضل الرحمان، نصیر احمد قریشی، امتیاز عباسی، ضمیر احمد قریشی، RIF 4210 گڈی نمبر، معروف عباسی، ندارت عباسی کراچی، عارف عباسی، نصیر عباسی، عباسی گروپ درکوٹ نال تعلق۔ آکھے وقت کسے نا انتظار نہیں کرنا، اے تے کٹنا ہی کٹ جانا، لیکن یاراں نیاں مہربانیاں کیتیاں یا یاد رہی جانیاں۔ بھائی کس طرح؟ آنا اوئے وقت اچھے برے آخر گزر جاندے، پاویں رہن رقیب بے شور پاندے۔ اے وقت کسے نا انتظار نہیں کرنا۔ وقت اچھے برے آخر گزر جاندے، پاویں رہن رقیب بے شور پاندے۔ پر کئیاں گلاں دا دلوں ارمان اے ہوندا، او جدوں ماردا طعنے جانان اے ہوندا، تے دینے اوکھے گزارنے پے جاندے۔ آنے اوئے کچھ تقدیر دے کھیل عجیب ہوندے، وا دل بادشاہ پر بندے غریب ہوندے۔ او دسو کون غریباں نوں جاندا اے، تے دھکے مار کے ہر کوئی بلاوندا اے۔ او پینڈے اجاڑ وچ مار کے بہہ جاندے۔ پینڈے اجڑ وچ مارنے پے جاندے۔ اس نے زبان کیڑی گل؟ آنا وا پیار نہیں غریب امیر تکدا، نہ اے بادشاہ نہ اے فقیر تکدا۔ پیار نہیں غریب امیر تکدا، نہ اے بادشاہ نہ اے فقیر تکدا۔ جھلے دل نوں دسو سمجھائے کیڑا، او لکھیاں لیکھاں نوں یارو بدلائے کیڑا، تے سر تے دکھ ہوئے جھارنے پے جاندے۔ آڑے اوئے اتھے قدر تے قیمت پیار دی نہیں، وا آندی سمجھ اس دنیا مکار دی نہیں۔ او لٹیاں پٹیاں تے ستم روا رکھدے۔ او نہیں احساس کوئی دل وچ فدا رکھدے۔ او کدی بھوک وی جھارنے پے جاندے۔ فرمائش کرنے پہ ساڑے محترم شکیل احمد قریشی، ضمیر احمد قریشی، گڈی نمبر 4210۔ تے آنے کہ ملک صدیق اعوان نی آواز وچ کوئی شعر سناؤ۔ ایک شعر انہاں دوستاں نی چاہت نے مطابق۔ شعر کچھ اس طرح ہے۔ خصوصی چاہت شکیل احمد قریشی صاحب نی، شعر انہاں دوستاں نی چاہت ہے۔ لکھدا پھر جس طرح جس طرح سنگیاں دوستاں نی چاہت، اسے طرح گل کرساں۔ بسم اللہ جی۔ ہک شعر سہیل قریشی، خالد دکھی، آصف دکھی، جازیب دکھی، انہاں نی چاہت ہے۔ ہک گل واجب ہے۔ ہر پاسے وا گلی کوچے اے خبر پہنچا دیوا۔ میرے دل وچ قائم مخلوق جتنی، احترام وچ تیرے بٹھا دیوا۔ او خضر آمد وچ تیری محبوب میرے، وا انہاں پلکاں دے فرش وچھا دیوا۔ لو دوستو، آخر وچ ہک دو دو شعر واقعہ کربلا نے، تے پھر دوستاں کولوں اجازت۔ اے ساڈے محترم شکیل احمد قریشی، ضمیر احمد قریشی، گڈی نمبر 4210۔ انہاں نی چاہت ہے کہ ہک ہک شعر سناؤ، اس نے تو بعد اجازت۔ احمد قریشی، گڈی نمبر 4210۔ انہاں نی چاہت دے مطابق ایک شعر، شعر کس طرح ہے؟ لکھدا کربل دے سرے میدان اندر، کربل دے سرے میدان اندر، تے اتے نوک نیزے ہر ہر بار تولیا۔ واہ پاکستان۔ واہ جی واہ۔ لو دوستو، قتل حسین اصل میں مرگ یزید ہے، اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد۔ حسین تیری عطا کا چشمہ دلوں کے دامن بھگو رہا ہے، یہ آسماں پہ اداس بادل تیری یاد میں رو رہا ہے۔ صبا جو گزرے کربلا سے تو کہتا ہے عرش والا، تو ذرا دھیرے سے گزر کیونکہ یہاں میرا حسین سو رہا ہے۔ ساڑی زبان وچ سکت نہیں کہ انہاں نی شان مطہرہ وچ ایک لفظ بھی بیان کریے بطور حاضری، ایک دو گلاں۔ مولوی افضل صاحب نے ہتھاں نال لکھے ہیں بڑے پیارے جے شعر۔ جس ویلے 72 تن میدان کربلا نی طرف راغب ہونے، اس ویلے مکے مدینے وچ کیڑا مقام پیدا ہونا۔ شاعر نا بڑا ہی پیارا جہا خیال لکھدا اے، وا رونق مکے مدینے دی نہیں روندی۔ رونق مکے مدینے دی نہیں روندی، او جدوں قافلہ ٹریا پردیسیاں دا۔ اے 72 تن توں زائد تعداد جس دی، اے جوڑ آپس وچ جڑیا پردیسیاں دا۔ ٹائم ہے نا، تھوڑا کور کرنا۔